quelque chose quand même. Hein? C'est une histoire quand même, c'est une histoire. Je me donne un problème. Je te demande un ici. Je te mets ici. Elle va avoir des choses. Je me demande ce moment. Elle va avoir des choses. Elle va avoir des choses. Elle va avoir des choses. دونك تاع الارضيه سريد لا كومون اي ترزيل فيلاج غيندوز وسد سيني ان تجميل تاع امغرس نتفسوس تقبالي استبرخانت 2001 اي ترزين اما ادبو غا مهرسان ينغا السين المزيان ينغا مصباح عبد الكريم دونك دويزاس كاينس نسد دونك نر تجميلت نغان رشيد شكال أسيني أغنو سدن ارتجميت بشي كد نسمي كثير ونترجى كان الكاتورز جوان بشي كان نسمي كثير نورمال مو اسمي كثير إم غرس ان 2001 اسمي كثير غاس قاس كامل بشي كون تسويرا غيبو شو هن نغان ون تسويرا الكاتورز جوان القبايل أكن ضغر فقبايل يداغل زاير بلوس دو 3 مليون دو بيرسون دان غا الجزائر اذن ذين فيزر فانسن ابعد فينا المود شو دو نوي نوي حشاطي رصاصين المزينين شكل رشيد واحد مصباح عبد الكريم موثن لو 19 جوان نغنقبو 5 بيرسون يارس سين المزينين ني ترسين نغنت نرفالين تنسترصاصين لو 19 جوان 5 ايام ابري 14 جوان ذوي غيد نوي 14 جوان نوي حشاطي رصاصين نبغى نسمكتي باش يكون ستويرا نكريس القبائل ود نوارا ازرف قبائل ازرف تمور تقبائليت ال 14 جوان مي روحنا القبائل روحنا نادي نفوز الفقبائلية ازرف قبائلي مازالو ود نوارا اخم مي مغرس نيني ارس سا مازالو خدمنا راه لو دوي 20 سنة ابري مازال تسارون الفلاس مازال لا خاطر مازال ود وين راه ازرفاني مغرس نيني اسايني اقلق ذايي باش كد نسمكتي كلكان شتايا ودني القبائل وتتمارا وستمارا دو شو يخدم هذا بونغا دايري القبايل وستمارا دو شو يخدم اون 2001 وستمارا ام غرس نايني اي هذا بونغا يني غير دلي فوايو ارثو راه مازال وستعرفنا راه زي سين كوم كوا سي دي فيكتيم ساعني زرفان تنمير ثنوان زغم الكونفينمون زغم الحاله كوميك شنو سيني غاسينا كريم واش تعرفو دي تلويت أثناء ما عطوب بغي دي سيرابو قوي نادية على ريبريزونت لوناس سينا ستافو دي ذلويف كومبا كونغي دي أولاس سباح أولاس شراون دينير إناون كريمو كرادا البطل سني فرحنا ثو ذرثي ونلحيف إن غايو ذافون بسيف ما إلا يرضو خلاق تاقوغتي اللي كشتاق Vive la Kabylie, vive la Kabylie, vive la Kabylie, vive l'indépendance. Vive l'indépendance de la Kabylie, vive Farhat Mehni. هذا فويك اختو قاعد رزقيس. إلا شو اللي غويدي وغاثني مي اللي غويدي موتد تقرا ليست الحكومة. تنصح دير فرافن تقويد عشيد كشيناويد نكوا. كريمو تشد لقمن تقيون تقماسي غني الغن تقع 20 سنة. ما ذي ما يدخل لحد ما تشيكو عرفني ما تشيسي ما صغير تكا. كاين ذويني وكذن في الجيلي دي تنكارن غلي في الجير وزكا. ما ضوايض تصرفيقنا من المال تبع تاع كذن خاوة. تاني ما ثنون. فيف لا كابيلي اللي بغي عندي فوندو. تاني ما ثنون. زلوف لون. نسمح سد يغمس مصباح عبد الكريم دونك مي سوين كريمو دونك انا اونتوندو لا دولور دان فرير دونك مسلايد ثنيان دو قسمي نغن ذيك نغن ارش الناغي ماويا نسن لي بروش نسن اثمت نسن وثنتونا على خاطر اسمي نغن يقيم الوقت اني لا اون فيان دو يقيم ذينا الوقت اني نتواي ماويا نسن نتواي يغمس كريمو مازال مطاون C'est quelque chose de très dur. Je pense. C'est symbolique pour dire qu'il a été assassiné le 19 juin, mais c'est le 27 novembre. Mais je suis en train de me faire
جا ضامين الجزائر وذاك ينغال البوفوار الجيريان لكن عندنا ميرا دونك اون اون ا ديسكوتي ميم توت ا لور وذاك امد لي مارتير امد وذاك دي قيمن فيكتيم des violences graves et des balles du pouvoir algérien, aucun statut au CNR, c'est très grave. Donc nous sommes tous responsables. Donc là, on parle d'une responsabilité effectivement du pouvoir d'avoir assassiné, avec bien sûr toute impunité, mais nous avons tous la responsabilité par rapport à Wede Himoussen. Nous avons tous la responsabilité pour réconforter Bachar Assinir, Akhiar Idouin et Bachar aussi. Arachig Mouthin, ou de Hukim Mouthin et 2001, a saoun un statut de martyr sainte, Gouyaounina sainte, Koudith Mouthin l'Akbaye. Mais il est temps, c'est une reconnaissance. Toutes les victimes ont besoin d'une reconnaissance. Zara, je peux, c'est pas pour parler de ma personne, de ce que ça veut dire être victime d'un attentat, survivre à quelque chose, à une violence aussi grave, mais c'est important. La reconnaissance d'une victime est très importante. Même Imawiyanensen, à Sagithoura, c'est-à-dire donc, mais il a quel statut ? En dehors du fait que nous connaissons les hamiyithes, mais est-ce qu'il a eu le statut ? Et pourtant, personne n'a été condamné pour ça. Donc c'est quelque chose de très grave que nous dénonçons à la Saguenay. Nous connaissons cette Saguenay, mais je sais que nous sommes tous les deux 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 les deux. Et quand on parle d'un monument, d'un monument F. Kirimo, c'est pas M. Kirimo, je veux dire, la mémoire de M. Kirimo. Alors, il s'est dit qu'il est là, il est là, et quand il met des monuments, il est de Gouaï Monéré, et qui veut dire, il atteint avertir, c'est un avertissement. Le monument à Guinée, il faut qu'il nous serve d'avertissement. D'avertissement par rapport au CRZ, d'avertissement, on vient de léguer l'arrache. Azwara, زيوان سك مارسن إن غذا بويا جنب سبطلين غذا بويا جنب باسين إن عند ناس مثلا سلك لاش أم زوم بشي تروان سن عدين كوني ماشين لا شك فرد نكرد نسو غفلاص لنا غفسوس ليس لنا عدي كرو ذا بويا جن أخينا يسن كان أخينا يسنا ليشار الحبسات سيزي حكيجيا إيه ناس مثلا ولاش سمح ولاش أمنو أدي كمل أسان غازكا. Ou vive la Kabylie, ou vive la Kabylie, vive la Kabylie. Ou lâche, smah, ou lâche, amenou, il s'kemmil, skoud, s'ser, ou s'kabylie, ou lâche, l'chouf, ou lâche. En mehna.